Chief Justice of Pakistan, Chief of Army Staff, وزیر اعظم پاکستان، وزیر اعلیٰ پنجاب، آئی جی پنجاب، آر پی او ڈیرہ غازی خان، ڈی پی او ڈیرہ غازی خان، ایس ایچ او تھانہ گدائی کنے مؤدبانہ گزارش ہے، 20 توں 22 ݙیہاڑ تھی ڳئن، رشید بغلانی دے قاتل کیوں نہیں گرفتار تھئے؟ آخر اوندے وچ وجہ کیا ہے؟ آخر تساں انہاں کوں کیوں نہیں پئے پکڑیندے؟ آخر کوئی اینی ون کوئی سوال تے ہوسی نا ذہن دے وچ۔ اندھے توں اندھا قتل وی پولیس ڳولݨ تے آ ونڄے، سیکنڈاں دے وچ ڳول تے انہاں بندے کوں جیڑھا جیل دے وچ تن ݙیندی ہے۔ آخر انہاں کوں 20 توں 21 ݙیہاڑاں تھی ڳئن، آخر ایندی وجہ کیا ہے؟ نہ پکڑݨ دی کیا وجوہات ہن؟ آخر اوندے وچ کیا مشکلات ہن جا پئن؟ تساں ساکوں ݙسو، اساں تہاکوں سپورٹ کریسوں، ساکوں ݙسو سہی، آخر 20 توں 22 ݙیہاڑاں تھی ڳئن، آخر انصاف کیوں نہیں ملیا؟ آخر کوئی اوندی مین وجہ ہوندی ہے بھلی ملزم ہتھے نہیں پئے آندے۔ اڄ رشید بغلانی دا والد صاحب حاجی عیسیٰ بغلانی در در دیاں ٹھوکراں ودا کھاندے، آخر پولیس ݙسے تے سہی، آخر اوندے وچ کیا رکاوٹ اینجھی آندی پئی ہے؟ 20 توں 22 ݙیہاڑے تھی ڳئن، ملزم گرفتار نہیں پئے تھیندے۔ کیا ملزم اتنا قانون کنے وی زیادہ پاورفل ہن؟ اندھے توں اندھا قتل وی جیڑھا پولیس سیکنڈاں دے وچ ڳول تے انہاں کوں کیفر کردار تک پہنچیندی ہے۔ اساں الحمدللہ ہر فورم دے اتے جیڑھا پولیس دا ساتھ ݙتے سے۔ اڄ اوکھا وقت آیا پئے، 20 توں 22 ݙیہاڑ تھی ڳئن، پولیس جیڑھا انہاں کوں کیوں نہیں پئی پکڑیندی؟ آخر سوالیہ نشان تے پیدا تھیندے۔ تمام دوست ایں ویڈیو کوں اتنا شیئر کرو، اتنا شیئر کرو۔ اے video Chief Justice of Pakistan, Chief of Army Staff, وزیر اعظم پاکستان، وزیر اعلیٰ پنجاب، آئی جی پنجاب، آر پی او، ڈی پی او ڈیرہ غازی خان تک پہنچ ونڄے کہ آخر رشید بغلانی دے قاتل گرفتار کیوں نہیں پئے تھیندے؟ آخر حاجی عیسیٰ بغلانی کوں انصاف کیوں نہیں پیا ملدا؟ اڄ او بزرگ تھی تے در در تے ٹھوکراں ودا کھاندے، آخر اوکوں انصاف کیوں نہیں پیا ملدا؟ تمام دوست ایں ویڈیو کوں زیادہ کنے زیادہ شیئر کریسو تاکہ جلد از جلد رشید بغلانی دے قاتل جیڑھا ہے گرفتار تھی ونڄن۔ شکریہ۔